کن، بگو من تئی رازاں آؤٹ کناں۔ تو کجا؟ بگو من تئی رازاں آؤٹ کناں، تو کجا روگا ئے؟ اوئے! السلام علیکم راج، مرچی ما کجا روگا ایں؟ مامو تو کجا روگا ئے؟ مامو گڈانی روگا ایں، ما اوں گڈانی روگا ایں۔ اور بیا شمارا گڈانیا گوں مامو چما پیش دار۔ مامو بھائی اتکا، مامو چے کنے ادا؟ سائیکل چے مان کنے؟ تیل، تیل نا، بلیدی ایں، مامو ایں۔ ما ہمشیں روگا انشاءاللہ سفر۔ سلام، سلام گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ مان و مامو، مامو مانا ایمان بلوچ، ما روگا ایں گڈانیا۔ او، گڈانیا، مامو، گڈانیا چی ہستیں؟ مامو شی ما نزاناں گڈا۔ گلیں چاروکاں، شما ہنو گڈانیا ئے، گڈانیا تصویر کشاں۔ چچکیں اڑے تصویرے؟ 60 روپی۔ بیا، بیا، بیا مامو۔ پدا کشے، پدا کشے۔ ہپس۔ ہپس، گھوڑا، ہاں، گڈانیا اشترا۔ ہاں۔ لانچ۔ لانچ ایں، لانچ۔ او، مامو بھائی مرچی لانچانی توکا ایں۔ مامو مرچی انجوائے کنگے گوں لانچاں۔ مرچی انشاءاللہ ما کوشش کنیں مرچی لانچا چیزاں سوار بہ بیں ما۔ بہتر رہیں۔ مامو برو برے۔ او تو جرا مرا پادا مامو شت نکن۔ ہاں؟ آپا شت نکنے؟ ہاں؟ جراباں کشیں ما کمکے۔ مامو تو ملے ابرے تو مگئے، ابرے مگئے رندا چاریں۔ سلام گلیں چاروکاں، ہر کجا ئے سلامت بات ئے، اللہ شمارا وش بکاں۔ مئے نیت ءَ ما گوادر ءَ برویں دھرنا مولانا ہدایت الرحمان صاحب ءِ ہمراہ ببیں، بلے ما اودا شت نہ کو، یک مسئلہ مئے ہستاں کہ ما چو واجہ ثنا جان ءِ وڑا انچو کاری ءَ شتاں، ما اوں کاریاں ادا ما انو کپتگیں، ما گڑا چلو مارا دریا نزدیک ءَ روگے، گڑا ما اتکے گڈانی ءَ۔ ما بہرحال گوادر ءِ مردماں یعنی ہمے چیز کہ پرامن بہ بے، یعنی دگہ جنگ چوپ، پرچا مات گوارے، براتے، مرد کس زخمی مبی، کس اے وڑے مسئلہ ءِ توکا مکپی، بس پرامن وتی، بس ریلی ءَ وتی ہما حق ءِ گپا بجنے ہر ٹیم ءَ۔ انشاءاللہ حق ءِ گپ ءِ واسطہ شمارا کس ہچ نہ کن، یعنی آئین ءِ خلاف ورزی کس نہ کن، وتی حق ءِ واسطہ ہر کس گپ بجاں، ہر کسا اجازت ایں، یعنی بالکل آئین ایں کہ وتی حق ءِ واسطہ گپ بجاں۔ سلامت باتے، شمارا ما چاریں رو۔ اوہو، واجہ بلیدہ گوشی شما ایوکا وت گپا ئے، مارا اور نہ کتگوں۔ او، ہاں، من و ممو، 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 ابا چے گوشگیں؟ ہاں؟ ابا گوشی مارا اور مکنے، نہ کنے، وت گپ کنے۔ وت گپ کنے۔ ہاں، بلیدی بارے حال بدے کجا اتکی مرچی؟ مرچی ما اتکے گڈانی۔ اچھا۔ زیادہ مرچی رش نہیں، چہ جمعہ روز۔ ادا جو سے آتوار ہی۔ ہاں۔ ہاں۔ برابر رش۔ اچھا، اچھا۔ بات میں کمو گڈانی اور ولی رے کمو ترے۔ ہاں، مہربانی جا۔ مہمان اتکے دو روچی، دو روچی واسطہ میں مترین ہوں، جو سے پدا۔ ہاں۔ ادا رو۔ ہاں۔ زامران، ہاں۔ بھائی، اودا رو بلیدہ۔ سیادانی کرا اصول ہے، محمد نور بلیدی ہے، منا نہ ترینتا۔ نہ ترینتا۔ بلے ما مہربانی۔ ترتگیں ٹیٹ انگو آنگو گوات مات بھی وارتا۔ ہاں، ہاں۔ چون ہے بارے پروٹسٹ نہ شتگے گوادر ءَ؟ ہاں؟ گوادر نہ شتگے ہڑتال ءَ؟ ہاں، ہاں۔ ہاں، مردم ادا رہے، لوگ ہے، ما ایوکاں۔ ہاں، اچھا، ہمیں مسئلہ تھا۔ او، ثنا جان وڑا، ثنا جان چے گوشتا، ثنا جان، ثنا زہری صاحب میں واجہ۔ ثنا صاحب ما گپ کوئی نہ داشت، نہ کوئی نہ داشت۔ ثنا جان گوشی ما ادا نیا۔ او، ثنا ادا گوشی من ادا نیا۔ ما ادا نیا، ما ہوں ہمیں وڑا ثنا جان وڑا۔ ادا ابدا نئے مارا کار چیز ہستے، ما وتی کاراں گوں مشغول ایں۔ ہاں، بالکل، بالکل۔ نہ بیتگاں؟ ما بھی انچو دور ایں۔ دور ایں، دور ایں، دور ایں چہ گوادر ءَ۔ بلے ما ہما گوادر ءِ دوستی محبت ءَ ما دریا ءَ اتکگیں نا۔ دریا، بالکل۔ ہاں۔ مرچی میں وہ کراچی جو سے مردم دراتکگاں روگا بوتگاں۔ ہاں۔ او ہوٹل چہ اسپورٹ ءَ دارگ بوتگاں۔ دارگ بوتگاں۔ بلے پدا آرمی ءَ اشی اتکا، آرمی پدا اتکا۔ جو سے پدا کہ گپ تران بوتا۔ دوبارہ آ گوشی استے تو من بھی بلوچی ہاں۔ ہاں۔ ارے تو کو بلوچی ہے۔ گڑا تو ایشاں مدار، اے بلوچ دھرنے واسطہ روگا، توڑی کے کشگے واسطہ روگا۔ ہاں، اے بھی گپے، اے بھی گپے۔ بس کشگا روگا نا، حق کے جستا گپے جستا روگا یا۔ ہچ نہ کو، ہاں، بالکل۔ بلوچستان روگا کہ بلوچانی تعداد بڑھائے نا۔ ہاں، ہاں۔ تو گوشے یار ما شمارا نیلا روگا۔ نیلا روگا۔ ہاں؟ اچھا، اے ظلم تو نا۔ گوشے ما بلوچی ہم، تو دی گوڑا کش کو برو گو نا۔ یار تو بلوچی ہے، صحیح ہے نا؟ ہاں، بالکل، بالکل۔ بلوچ، بلوچ نہ روکی، آئی وطن ہے، آئی ملک ہے، آئی جاگے ہے نا۔ ہاں، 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 بالکل۔ تو ہمے گپا بجا کہ ما، بھائی، ما وتی گد کشنا، ما بھی گوں تو ہمراہیں۔ ہمراہیں، صحیح ہے ہمراہیں، نا؟ بالکل، بالکل۔ شتریں گپ ہمشا۔ بالکل۔ تو دارے بلوچانا مشورہ نیلا روگا، عشق نا، یہ کوئی گپ ہے یار۔ بالکل، یہ غلط نہیں چیز ہے۔ بالکل غلط، بالکل غلط ہے۔ زانے، یک چیزی ہستیں، ہمیں مثال انتظامیہ ہیں، انتظامیہ آ کوشش کن کہ مثال حالات خراب مباں، چمی واسطہ جست پرسے چیزی ہمیں وجہ کہ یعنی مردم پریشان مباں۔ مثال آ وتی مثال انتظامیہ چلائیں گے، آ نگوشی کہ مروے دھرنا مروے، پرچہ یہ آئین خلاف نہیں، یہ دھرنا بالکل پر امن دھرنا ہے، واجہ ہدایت الرحمان صاحب، یعنی پر امن بالکل، یعنی ایشی توکا ہچ یعنی غلطی چیز نیست ہیں، یعنی وتی حق کے گپا جنگ آیاں، بھئی میں دریائیں، میں ماہی گیراں، ما ماہی گی گریں، وتی نانے وریں، چنڈے نانے وریں، اور میں بارڈر پچکاں، ای گپن توکا ہچ غلطی نیست ہیں۔ اور واجہاں گوں ما دزبندی کنیں، پلیز، پلیز، یعنی چو حالات مکنے چوشیں، بسیں بلوچ قربانی دیاگ، بسیں بلوچ اون ریچاگ، بسیں، بسیں یار، پلیز، بلوچ بسرا بزگ بکنے۔ اور مہربانی، ہر کجا اللہ شمارا سلامت بکن۔ ما کسی خلاف نہیں، ما بلوچ، ما بس وتی حق کے گپ جنیں، میں حق اشیں کہ میں گوادر ہیں، میں دریا ہیں، میں مثال چیزاں، اے درستی چیزاں مارا بدی ہے، ما اشاں نہ لوٹیں، ما کہ دگہ خون ریزی بی بی، دگہ جا کوکار بی بی، وتی حق کے گپ ہر کسا اجازت ہیں، آئین خلاف و نہیں۔ سلامت۔ ما ہمشی اتکگیں بھائی انجوائے، چمپل ما بارے کجا ایر کتگ۔ ما ہمشی اتکگیں دریا یا۔ باز وش ہیں، سک باز وش ہیں، سادگی بھائی مرچی ممو چمپل مدوزم۔ مرچی رش کش نیست ہیں۔ یعنی انچو بس سادگی ہیں، دگہ مثال درآمدی مردم نے، تو ہمیں بلوچستان ہے، ہمیں وتی علاقائی مردم ادا کاں جمعہ روچا انجوائے کنا نندن تی۔ باقی ٹیم رش ہیں، ہرچ وڑی ماحول کہتی۔ انو اکثریت انداز بلوچاں۔ باز وشیں، سنجیدگیں، صافی ہیں، ماشاءاللہ دریائیں، باز انجوائے ہیں۔ من، بلیدئی صاحب، یاسین جان اور ارشد جان، ما درو اتکگیں، ممول ایمان بلوچ مارا گونی، میں وتی گوار کوئی ننوے مارا گونی اور ما باز انجوائے کنگیں۔ باز وشیں بلوچستان ایں، اے جاگہ گڈانی، گڈانی بلوچستان یک دریائے، ہاں۔ باز جوانیں دریائے، دا سک باز خوبصورتی ہستیں۔ اور ما ہمیچو انجوائے کنگا، منا چمپل ما ایر کتگاں، چمپل چوٹ آنا، چوٹ و آپ نبی۔ ما ہمچو انجوائے کنگا۔ ہاں، مامول، مامول وشیں؟ ہاں؟ وشیں۔ سک وشیں، کمو وشیں؟ سک وشیں۔ ہاں، لانچ مرچی سوار بین نا؟ ہاں۔ ابا، بلے ابا دی گپی جان، ابا شی ما لانچا ترسی۔ بلوچ ءَ ترسی ممل؟ ترا ترسی؟ بلوچ ءَ ترا ترسی لانچ سواری؟ انا۔ ابا سرپد کن، ابا شی منا ترسی لانچ سواری۔ بلوچ ءَ نہ ترسی نا؟ انا، انا، انا۔ ممل بلوچی، ممل شی منا لانچ سواری نہ ترسی۔ ممل، تو درنہ روے اودا؟ گوادر؟ ہاں، ممل رو۔ مرچی لانچ سوار بہ روی، یالا نہ داں تو برے گوں دھرنا اگا شتے۔ ہاں۔ کراچی میں شتگیں۔ تو بالکل۔ گڈانی ترگے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں۔ انا بلے ممل وتی ماشاءاللہ وشیں اندازہ گپ جنوائیں۔ اور ممل آ پیرین اچھا آپ توکائیں۔ ہاں؟ چی واسطہ روگائیں؟ تواری کم بگو من تی رازاں آؤٹ کنا۔ تو کجا؟ بگو من تی رازاں آؤٹ کنا، تو کجا روگائے؟ اوئے! ماوری گا، اچھا، اچھا، ماوری جتا۔ ہاں۔ بہرحال ما باز انجوائے کنگے، ہر کجا ہے، اللہ مہر میں چینل سبسکرائب کنے، لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے، ما شمارا ہر وقت ہمیں وڑا ترینیں تا ہمیں گنجائش بیتیں، ما شمارا ہر وقت ہمیں وڑا وتی ملک، وتی ہلک، وتی دمگا پیش داریں۔